ڪهڙا حال آهن؟ خوش آهين؟ ڪهڙو خوش هوندس. منهنجي زندگي موت برابر آهي. اونئن ته زندگي ڪنڊڻ جي واٽ تي آهي. اسين سڀ اڻڄاڻي امتحان ۾ گذري رهيا آهيون. پر ملهار، مان جڏهن به توسان ملندي آهيان نه، مون کي سڀ ڪجهه وسري ويندو آهي. تون پاڳل، ديواني ۽ چري آهين. ها، پر تنهنجي لاء. ڪنهن جي ديواني هجڻ جو سک چند ماڻهن کي نصيب ٿيندو آهي. سياڻن جي هن دنيا ۾ محبت ديوانن جو ورثو آهي. تون پاڳلپن کي فخر لائق ٿي سمجهين؟ محبت ۾ ديوانو ٿيڻ ۽ نفرت کي پري رکڻ هزار درجي بهتر آهي. محبت جن جي من ۾ تن تشنگي تار، پي پيالو اڃ جو، اڃ سين اڃ اٿيار. چوندا آهن ته شادي کان پوء ٻن ماڻهن جي محبت جي وچ ۾ فرق اچي ويندو آهي. تون ان حوالي سان ڇا ٿي چوڻ چاهين؟ منهنجي خيال ۾ اهو خام خيالي آهي. فرق انهي سون ۾ ايندو آهي جيڪو ڪسو يا ڪوڙو هجي. سچي سون کي ته زنگ لڳندو ئي ناهي. ها تون سچ ٿي چئين مومل. وڇوڙو اڃا به پيار کي اونهو ۽ گهرو ڪري ڇڏيندو آهي. ڇا ٿيو اچانڪ توکي؟ ڇو تون اداس ٿي وئي آهين؟ مون ٻڌو آهي ته تون ڀائو صالح سان رات بجار خان جي ڪوٽ تي ويندين، اهو سچ آهي؟ صالح تڪليف ۾ آهي ۽ هن جي مدد ڪرڻ اسان جو فرض آهي. پر مون کي ڊپ ٿو ٿئي ملهار. مان وڏي مشڪل سان توکي پنهنجو ڪيو آهي، پر هاڻي توکي پاڻ کان ڌار نٿي ڪري سگهان.